ਸੌਖੀ ਆਈ? ਪੁੱਛੋ ਜਾਫਰੀ ਸਾਹਿਬ, ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਅਜ਼ਾਦਾਰ ਹੋ, ਅੱਲਾ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬਖਤ ਵੇਖੋ। ਇਹ ਸੱਜੇ ਖੱਬੇ ਮੇਰੇ ਸਾਦਾਤ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ। ਬਾਬਾ ਜੀ ਦੁਆ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਅੱਲਾ ਕਬਰ ਚ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਵੋ, ਆਮੀਨ ਹਾਏ ਦੀ ਸੂਰਤ ਚ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ। ਅੱਲਾ ਕਫਨ ਚ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਵੋ। ਪਿਛਲੀਆਂ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਅੱਲਾ ਹੁਸੈਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਵੋ। ਮੈਂ ਕਾਜ਼ਮੀ ਸਾਹਿਬ ਪਰਸੋਂ ਮੁਲਤਾਨ ਮਜਲਿਸ ਆਈ ਸ਼ੌਕਤ ਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਦੀ, ਤੇ ਮੈਂ ਇੰਜ ਦੁਆ ਕਰ ਰਿਹਾ, ਅੱਲਾ ਕਫਨ ਚ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਵੋ, ਅੱਲਾ ਕਬਰ ਚ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਵੋ। ਇੱਕ ਮਾਤਮੀ ਮੋਮਨ ਉੱਠਿਆ, ਉਸਨੇ ਆਖਿਆ ਇੱਕ ਦੁਆ ਕਰ ਸਾਡੇ ਪੂਰੇ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਕਿ ਅੱਲਾ ਅਸੀਂ ਹੁਸੈਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਰੋਈਏ। ਤੁਸੀਂ ਹਾਏ ਕੀਤੀ, ਤੁਹਾਡੀ ਨਸਲ ਆਬਾਦ ਰਹੇ, ਕੁਰਲਾ ਕੇ ਰਾਮਣੇ ਸੁਨਤ ਸਜਾਦ ਹੈ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਚ ਅਜ਼ਾਦਾਰੀ ਹੋਵੇ। ਜਿਤਨੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ ਲੋਕ ਅਜ਼ਾਦਾਰੀ ਨਾਲ, ਮਜਲਿਸ ਦੀ ਜ਼ੀਨਤ ਲੋਕ ਹੈ। ਬਾਬਾ ਜੀ ਹੰਝ ਆ ਗਈ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਹਕੀਕਤ ਰੋਣ ਹੈ ਔਰ ਅਕੀਦਤ ਦਾ ਰੋਣ ਹੈ। ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਮੈਂ ਕਿਹਾ ਪੜ੍ਹਾਂ, ਤੁਸੀਂ ਕਿਹਾ ਸੁਣ ਰਹੇ ਮੁਮਤਾਜ਼ ਭਾਈ, ਇੱਕ ਅੱਧੀ ਹੰਝ ਆ ਜੇ ਤੁਹਾਡੀ ਮੇਰੀ ਅਕਬਤ ਵਾਸਤੇ ਕਾਫੀ ਹੈ। ਉਸ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੁਆ ਕਰ ਅਸੀਂ ਹੁਸੈਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਰੋਈਏ। ਆਇਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਅਕਬਰ ਕਤਾਲ ਕਰਾ ਕੇ, ਹਾਇਤ ਕਰ ਯਾਰ, ਹਾਇਤ ਕਰ, ਹਾਇਤ ਕਰ, ਉਹ ਕਿਆ ਹੀ ਲੋਕ ਕਰੇ ਨੇ ਮਹਿਮਾਨ ਨੂੰ, ਲੋਕ ਕਰੇ ਲੈ ਮਹਿਮਾਨ ਨੂੰ। ਬਸ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਰੋ ਪਏ ਹੋ, ਅੱਲਾ ਨਾ ਹੰਝਾਂ ਨੂੰ ਸਿਵਾਏ ਗਾ ਮਹਿਲ ਬੈਠ ਦੇ ਕੋਈ, ਕਿਆ ਹੀ ਮੈਂ ਲੋਕ ਕਰੇ ਲੈ ਮਹਿਮਾਨ ਨੂੰ। ਕਾਜ਼ਮੀ ਸਾਹਿਬ ਸੈਯਦ ਹੋ, ਬਾਬਾ ਜੀ ਤੁਹਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਚ ਹੰਝ ਵੇਖ ਕੇ ਇੱਕ ਇੱਕ ਗੱਲ ਆ ਗਈ, ਇੱਥੇ ਮੇਰੇ ਹੱਥ ਵੇਖੋ, ਸੁੰਨੀ ਰੋਣ ਵਾਲੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਪਵੇ, ਸ਼ੀਆ ਤੇ ਵਾਜਿਬ ਹੈ, ਹਾਏ ਇਤਨੀ ਬੁਲੰਦ ਕਰੇ ਕਿ ਤੇਰੀ ਹਾਏ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚ ਜਾਵੇ, ਤੇਰੀ ਹਾਏ ਦੀ ਆਵਾਜ਼ ਸ਼ਾਮ ਪਹੁੰਚ ਜਾਵੇ। ਪਹੁੰਚ ਸ਼ਾਨੇ ਮਨਾਏ ਨੀ ਆਇਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਕੈਦ ਕਰਾ। ਸਦਕਾ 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 ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ ਜੀ ਜੀ, ਉਹ ਕਿਆ ਹੀ ਲੋਕ ਕਰੇ ਲੈ ਮਹਿਮਾਨ ਨੂੰ, ਬੜੀ ਰੂਹਾਨੀਅਤ। ਸਿਪਾਹੀ ਟੁੱਟਦਾ ਟੁੱਟਦਾ ਸਨਾਨ ਤੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਕੇ ਰੁਕ ਗਈ ਹੈ, ਦਿਲ ਹੈ ਮੁਸਾਇਬ ਪੜਨ ਨੂੰ। ਬਾਬਾ ਜੀ ਅਗਰ ਤੁਸੀਂ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੋ, ਅਧਰਾ ਦਵੇਲ ਅਸਲੈਨ ਭਾਈ, ਸਿਪਾਹੀ ਜ਼ੰਜੀਰਾਂ ਨੂੰ ਹਲਾ ਕਹਿੰਦਾ ਜਾ, ਸੈਯਦਾਂ ਦਾ ਮੈਂ ਤੁਮਲੇ ਦਾ ਜਾਗਦਾ, ਜਮਲੇ ਦਾ ਲਾਣ ਹੋਏ ਲੁੱਟ ਲੋ ਜ਼ੈਨਬ ਦਾ ਬੁਰਕਾ। ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਭਾਈ, ਅੱਲਾ ਇਸ ਗਮ ਦੇ ਸਿਵਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਵੇਖੋ। ਇਹ ਮੈਂ ਦੁਆ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾ, ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੁਹਾਡੀ ਇੱਡੀ ਸੋਹਣੀ ਹਾਇ ਕੀਤੀ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਕੇ ਦੁਆ ਕਰਕੇ ਜਾਵਾਂ, ਅੱਲਾ ਇਸ ਗਮ ਦੇ ਸਿਵਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਵੇਖ। ਦਰਬਾਰ ਬੁਲਾਇਆ ਗਈ,
سرکار باقر آواز ہے کہ جی بابا جا سید میں تم لے تا جاگدا جبلا دلان لٹ لو سہن دا برگا پانچ سال دے پتر نو مٹی تے سمایا کاظمی صاحب باقر دا موٹا حالات بابا جی موٹا ہلا کے باقر جاگ آخیا بابا کن تیار ہے آخیا باقر لال پیشی تھی چاچو سونی ہائی کی تھی سرکار باقر رو کے اندے بابا کائنات نظر دلو آخیا ویلا شریفاں دی پیشی دا ہے ٹورن امام اس جملے دا ثواب تواڈے بھائی میرے والد صاحب جناب استاد محترم جناب ملک ساجد صاحب دی روح نو تواڈے بھی بھائی بیٹے تواڈے ہائے ہائے بابا زرکادمی صاحب فرمارے منتظر بیٹا ایسے ذاکر ٹر گئے خدا انہاں دیاں قبراں تے رحمتاں دا نزول فرماوے جتنے بھی بزرگ ذاکر علامہ ناصر صاحب ملک ساجد صاحب مختار کھوکر صاحب جتنے بھی غضنفر گوندل صاحب بزرگ ذاکر چلے گئے مولانا دیاں قبراں تے رحمتاں دا نزول فرماوے کادمی صاحب فرمارے بیٹا ٹر گئے ذاکر جملہ یاد آ گیا استاد محترم دا او فرمیندے ہیں جدوں ٹرے نہیں امام جڑی بھرا دی نسل دی زاونا بن کے یہ رو کے ادی سجاد کل تیارے اگے پھوپھی ماں پیشی تے بی بی رو کے ادی سجاد کوئی او چجے کے بن پوی مینوں حقل ماری میں علی بڑھ کے تیڑی کنڈ دے پچھو بسا تھوڑی بات ٹرے نہیں امام بابا جی اس کمینے نے پہلی واری کرسی چھوڑی حسین زخمی بچڑا ایتھا بزرگاں دا بند یاد آ گیا ایتھا بو بابا جی تواڈے تے میرے چوتھے امام دی زخمی کن دیوار اس ویلے میرا امام رو کے فرمیندن تے کوئی شرم نہیں آدی اوئی نجس جگا تے او میں کو کرسیاں دینا اے کئیاں ایتھا کئی گھنٹے پابند تھی گئے میڈیا پھوپھیاں سونی ہائے کی تھی سید سونی ہائے کی تھی صدا سیدہ دے ہاتھ بن کے زخمی آیا بیڑا دی آئی سجاد میں بہت تھک گئی او میں کو کھوڑے آنا لے پھجے دڑے میری آتھلیاں زخمی اللہ اکبر سونی ہائے پہ کر دے جوان نومن مشکل لاندا ہے اگر جوان رو پہ تے چالی چالی سال رات روندا رہندا ہے اللہ اکبر ہر چشم پرنم ہو گئی میرے آن دا مقصد حل ہو گیا مجلس دا مقصد حل ہو گیا لیکن بابا جی مصائب تہاڈا بیٹا ہن پڑھن لگا مصائب تمہید بنی ہے مقصود جعفری صاحب مصائب ہن شروع کر لگا کمینہ نہ سجاد تیریاں کہہ دا رہا ہے مرضی وطن تجل مرضی تھئی رو سیدہ نم مقتولا میں فاتحہ میڑیاں کچھ شرط ہیں میڑیاں کچھ مرضی میں کوئی شدا ہے کربلا تے ساڈی تے جاویں میں کو لیلا مکان دیتا جاوے میں راج کے پھراواں نو روا کمینہ دا سجاد ساریاں گلاں منسا ہائے ہائے تے پیو دا سر نہ تینوں ڈیسا سندا رہیاں چھتری شہرہ جے جتھے بہن بلایا بھرا بولے تیڑے پیو دا سر صندوق بند کرے سا بہن بلاویا میرا لگا جاوے ورنہ سر لڑے سا ٹرن امام دیوار دے نال متھا مار کے اندر پھپھی اما امتی مورزا منگ دین سجاد کیڑی گل پھپھی اما پھر آدھا سر صندوق جمان ہو سیا بلے سے آتے آسیا سید اٹھی امر مسائے بی بی رو گیا دیا اکبر دا بابا سجاد اکبر دا بابا او تے میرا اپنا پھر آئے میں آکا تے شام ٹوڑ دیا وے آئے آئے اعلان ہو گیا مسورا چھتا تے آج مدبہ دارا چاہ جو آج بھینے بھیرانے بلانے بھیرانے مولا
جعفری صاحب عبداللہ ابن عطا، عبداللہ ابن عطا نا نوٹ کر لے جدی سرا دے ڈوٹ لے گی کمینا دا عبداللہ شبیر دا سر گھننا عبداللہ نے چاہ بھی جاتی آئی سندو دا تالا کھول کیا ڈہندا یا کا شبیر دا سر نظر لیا خیال کیتا سمارے ویسا بڑا کیتی سارے کناٹا لے پنڈی گھے والے اسلام آباد چکری پتہ نہیں کتھوں کتھوں مومن تشریف فرمائیں عبداللہ نے سرا نو کے پیچھے کیتا اس کے آڈے لے شہید ہون دے بعد آگے شبیر دا سر اکبر دے سر دے نال لگا ہوئے ہولے ہولے واز آیا جاگے لال لالا ملن آئی اللہ اکبر صندوق تال چابی یزید سجاد ہن پھپی نو آگ بھرا نو سڈ بابا حضرت کاظمی صاحب ٹورن امام پھپی اما ہن بھرا نو سڈوا اٹھیے مول مسے بی بی رو کے ادیے سکینہ دا بابا بھین تھک پئی آئی آکھا شبیر دا سر ہوا چ پرواز کی پورے شام دا چکر کٹا مائیاں دیاں مسرات وے کو شبیر آ گئے آکا شبیر دا سر چھکدا چھکدا زنان تے بوہے تے آ کے رک گیا ایک بی بی اٹھیے رو کے آ دیا لڑا جن روا دی جھولی حاضر ہے آگا شبیر دا سر نہیں آیا ایک بی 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 اٹھیے رو کے آ دیا لڑا چنے بے اولاد بھیڑ دی جھولی حاضر ہے آگا شبیر دا سر نہیں آیا ایک بی بی اٹھیے جدے اٹھن دن آلا کا شبیر دا سر چکر آیا ہے میں تے سوال کر کڑی بی بی آئی رو کے آ دیا آئی میرا زور دے کوئی نہیں میں تے دے نوکر دی بھیڑا صدقہ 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 آئیت کر جی میں کو جنازہ پہ اٹھو دا ہوئے لانا چنے باز دی بھین دی جھولی آئے جعفری صاحب آکا شبیر دا سر نہیں آیا کاظمی صاحب مسورات مل مسائب سین دے پیرا تے جہن پئی آن دی بی بی اٹھی بو پھرا تھک پی آئی اٹھی مل مسائب آقا شبیر دا سر جھکدا جھکدا بھین دے سر تے بوز ڈت جھکدا جھکدا بھین دی جھولی جاگی اے میرے سر تے قرآن اے میرے ممبر رسول تے ہاتھ تو مشکل ترین دعا دل چ رکھ تے فقط سر تے ہاتھ مار تے ہائے کر آندے سال ایسے مجلس کناٹ دی چ اگر تیری دعا مستجاب نہ ہوئے تیرے ہاتھوں سر میرا گریبانوں سے آگر شبیر دا سر جھکدا جھکدا بھین دی جھولی جاگی بڑی مدد دے بعد آگر شبیر دا سر بھین دی جھولی جائے سجوڑے لے کھپڑے لے کہ کو تلاش کرے نامے سیادہ دے اوکن گئی میں دی اولے بدلے چھو جائے وکھری کیا دلی وہاں اور میں دیکھے رہا زلانی دے وچ وہ نئی نظر سکینہ دی کرا دی ہاں لکھواری لکھواری او میں دیکھے رہا زلانی دے وچ وہ نئی نظر سکینہ پتا کھاں سیادہ جائے وکھری کیا دلی بھا او میں دیکھے رہا زلانی دے وچ وہ نئی نظر سکینہ آخری بین جتے بھین بھیرا دی مہر لگی ہے حق دے بندہ ہی اتھا ہی چھوڑ دے وہاں مل گئے سترہ محمل میرے تے سوال کرو منظر میں نہیں جدو ٹورن ترون جائیں یہ ستون جا محمل لے کے ٹورن جدو واپ جاوان دا رادہ کیتا ہے ترہ محمل کی ملن بابا جی اس پاک ممبر دی عظمتی قسم میں ترہ محمل دیا سواریاں رہ گئی ہیں ہائے ہو جیسا ہائے کی تھی آکھا سجا ٹوڑ دے پھوپی دے کولا کے دے پھوپی اممہ اتھو دور سے میں نے ایک مدینہ تجھا کربلا تو مدینہ پھوپی اممہ میں نو ڈسا ہو کے ڈر سے اکتیار کریے اسلین کالمی سے پچھلے پچھلے محمد دو آزر یہ سجا تو رسے اکتیار کرے جس رسے میری رول مئی دھی سکینہ دی کبرا ولیے
اللہ لے غریب والے قبر سانچ لے مسافر والے قبر سانچ پہلے اٹھ گوڑی لائیے دوجے اٹھ گوڑی لائیے کنا ٹالے تجھے جے اٹھ گوڑی لائی سرکار روا پہلے زمین تے جان پئی آئی اکھلوار گیا دی سجاد کے تھائی میری رونمئی دھی سگینا دی قبر ای میں ماں دا باز بکڑ کے بہن دی قبر تلا ہے نہ بیٹی سین سراں دی بیٹھی ہے نہ پواں دی بیٹھی ہے رو رو کے ادی آ قبر چپا ہر قیدن دے ماتا باہر قیدن دے میں کو زخم کل چموا چارت رکے گئی آئی آجار یہ آئی پھوپیاں کو زخم دکھا جی کرا سید بادشاہ فرمانے بتاک دے ایوے دھی دی قبل جی کرا دھی دی قبل ہاند لالا کے رو رو کے آدیا قبر جب باہر قیدل دے آ قبر جب باہر قیدل دے میں کو زخمی کل چموا چارت رکے گئی ہائی آجاری ہائی رب سد کے جامع ننی جی قبر حلی آدیا ماں میرے ویر سجادیاں کڑیاں لہ گئیں آئیو جیسا ہون سیر تے ہاتھ ماری جیڑے بھیڑی جے پھیراو سیر تے ہاتھ مار کے آئے کری آدھی یہ سجاد تینوں بھیڑ پی سڑیں دی آئی جعفری صاحب آقا سجاد بھین دی قبر تے آئی میں لے جے چوکیا چھے کردان دے بھین دی قبر تے آئی میں لے جے چوکیا چھے کردان دے